السلام علیکم میݙے دوستو، بھراوو، میݙیاں ݙو ڳالھیں ہن، ایہے سݨ گھنو۔ جتنا وی تساں اساں کاشتکار بھرا ہیں یا جتنا وی غریب عوام ہے، سب عمران خان کوں ووٹ ݙتے سے۔ ایں ہک ساکوں نیا پاکستان بݨا کے ݙتا ہا۔ اڄ اے پوزیشن آ ڳئی ہے، ہک ٻوری ڈی اے پی دی 9000 دی ساکوں ملدی پئی ہے۔ جیلے ساݙا پراݨا پاکستان ہے، او ساکوں ملدی ہے 2800 روپے دی۔ داݨیاں دا گٹو اوں ویلے ساکوں ملدا 2200 دا، اڄ ملدا پئے ساکوں او گٹو 4500 روپے دا۔ عمران خان، تیکوں قرآن دا واسطہ ہے، اگر مسلمان ہیں، مسلمان دا پتر ہیں، ساݙا پراݨا پاکستان ولا ݙے، اپݨا نواں توں قابو چا کے ملک چوں نکل ونڄ۔ کیڑھے سر اساں اپݨی پوری کروں؟ کھاد the rate مہنگا، گھیو دا مہنگا، چینی، کوئی چیز، تیکوں ہک چیز دا پتہ ہے، خبراں سݨدے ہیں سئیں، کراچی چوں چینی گم تھی ڳئی، لاہور چوں فلاں چیز گم تھی۔ تیکوں اے پتہ ہے کݙے ڳئی اے کھاد، کݙے ڳئی اے ڈی اے پی کھاد، یوریا، نائٹرو؟ گوارا ساکوں ملدی ہے 900 روپے دی، اوہا گوارا کھاد 2500 روپے دی تھئی کھڑی ہے۔ اللہ دا واسطہ ہے، ساݙا پاکستان ساکوں ولا ݙے، تیکوں قرآن دا واسطہ ہے، اپݨے ٻچڑے نہیں تاں ہنائیں دا واسطہ ہے، ولا ݙے ساݙا۔ ݙوجھی ڳالھ اے ہے خان صاحب، جیڑھے ویلے ساݙا پراݨا پاکستان ہے، ساکوں ڈیزل ملے 70 روپے لیٹر، اڄ تھی ڳیا 150 روپے لیٹر۔ کتھوں اساں کݨک چھٹوں؟ گݙیاں آلے شودے اپݨی جا پریشان ہن، ڈیزل ݙو نمبر، تائیں آکھیا ملک اچ ݙو نمبری ہے۔ جتنا ݙو نمبری تیݙے دور اچ تھئی ہے، اللہ واسطے معاف کر ݙے۔ اڳے ڈیزل دا 1 لیٹر سٹو ہا پیٹر اچ، او چلدا پورے 2 گھنٹے۔ اڄ دا لیٹر 1 گھنٹہ نہیں چلدا، ہفتے بعد انجݨ ٻدھواوݨا پوندے۔ باقی آ ڳئی، اساں ہݨ گاجر کاشت کیتی ہے۔ او یقین کر گھنو مسلمانو، ساݙے کولوں ڈیزل دے پیسے کائنی۔ اے میݙی گاجر ݙیکھو تساں، اے گاجر سکی تے پئی ہے تھئی۔ ایندے اچ اتنا ݙیکھو اے حشر تھی ڳئے۔ ڈیزل دے پیسے کائنی ساݙے کولوں، اساں ایکوں پلاؤں چا۔ اللہ واسطے، تیکوں قرآن دا واسطے، ساݙا پاکستان پراݨا ولا ݙے۔ ایݙے ݙیکھ، اے ہتھ جوڑی کھڑا تیݙے اڳوں، اے سنڄا سکھݨا، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔